الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب في النواصب نوع لنا أمثلة وتستنقبال لنا الجواب بالفاء والواو ومبالم التوقع للزهلاي وفاء السببية وواو المعية أمستنيا الناس دستنيا الناس ناتشو بالأول تعريفاتهم منامنون الزنال وده مثال نقبال وبعد فاء جواب نفي أو طلب محضين أن وسطرها حتما نصب أنت نصب علي كفاء الجوابنا كفاء الجزاء بها لا يالج أن مستر قدتا هنا فعلا مضارع تنصب على تلال كذا بها وبعد واو عينت مفهوم مع كلا تكن جلدا وتظهر الجزع واو المعيان دقمو سناقروا مثال الفاء بعد النفي كنفي بهلا التي يفاء مثال من النوال نحو قوله تعالى لا يقضى عليهم فيموتوا إله والذين كفروا لهم نار جهنم لا يقضى عليهم فيموتوا الآية 36 من سورة فاطر سلزه لا يقضى نفينا في جواب النفي فيموت طيب هي يموت يالو تنصب علامة النصب حذف النون سلزه لا يقضى يالو لإصلاح اللفظ والمعنى سابق ساينور وده مصدر الزورنا فيموت يالو أنا التي مقدرة للصاصلة يهننا لألا يعطف الفعل الاسم على الفعل بلن تنان تندالنا ونرقال طيب ونحو ما تأتينا فتحدثنا إن قصدت السببية سببية كتقصد قصدت السببية متشالا أي ما تأتينا محدثا فيكون المقصود نفي اجتماعهما أتمتعنم للتاوران زندا كهنا فتحدثنا إن الصبال أو ما تأتينا فكيف تحدثنا فيكون المقصود نفي الثاني لانتفاء الأولي أتمتع للتاوران زندا نجدي بذبهولت بكل فتحدثنا في جواب النفي من الدرجال مالتنا إن الصبال ومثال الواو بعده أيضا بعد النفي مالتاتشونه هاو ممن لسود نفيا محضنا نحو ولما يعلم الله الذين جاهدوا منكم ويعلم الصابرين الآية 42 بعد 100 من سورة آل عمران ولما يعلم تنقدي لما جازمانات ودفيت متعلنا الكورنواسي قتلوا جوازمنا يعلم جزمج حرف نفي وجزم وقلبنات لما اندلم لم قام يغنانيوبت ብዙ አለ የሚለያዩበት አለ ጃዚማ ላይ እናያለን ይሄ ነፊ ነው የሚባለው ولما يعلم لالتقاء الساكنين بكسرة تحرك ونو للتخلص من التقاء الساكنين ويعلم يالو في جواب النفي من هنا متى يالنا بعد واو المعية بأم مضمرة وجوبا تنصب متى طيب ومثال الفاء بعد الطلب طلب مبالغ دغ انغدي وي 7 ወይ 8 ነገር ያካትታል يا شباب طلب في هذا المكان قدم قرانو ቤት ላይ جوابንና جزاءን ከምትመራ فاء በኋላ ምን جواب ላይ ያሉ ነፊና طلب محضين ሆኑ ነፊና طلب በኋላ አን استتارዋ ግዴታ ሆኖ ተነስባለ ብለዋል ስለዚህ نفي بتشاون راسم شلو تقطرال طلب የሚለው ግን ስንት ያካትታል እየተባለ ነው አጁባዋን 8 ናት የሚሉት 7 ያካትታል ይላል 9 ናት የሚሉት ሰዎች 8 ያካትታል ይላል ስለዚህ بعد الطلب نحو ولا تطغوا فيه فيحل عليكم غضبي لا تطغوا ድንበር አትለፉ فيه በዛ ባለፈው ነገር ነው
فيحل عليكم غضبي إيه لا تطغوا እንግዲህ طلب ይባላል نهي في جواب النهي تنصب متى بعد فاء السببية فعل بأن مضمرة وجوبا فيحل مثال لنا بالنسبة لحركة الحاء العين الآية 81 من سورة طه والواو بعده ومثال الواو مالتنا بعده بعد الطلب لا تأكل السمك وتشرب اللبن بدي تشرب لا يهود ሶስት ምዕራቦች ይቻላሉ ብለዋል አሁን ግን የነስቡን ነው እየመሰሉልን ያሉት لا تأكل السمك وتشرب اللبن بنصب تشرب አሳት ትብላ ወተት መጠጣትህ ጋር ማለት ነው ወተቱንና አሳውን በአንድ ምን አታርገው ማለት ነው የተፈለገው ወተሽረበ ቃል ይሄ ዒልሚያው ጉዳዩ ፍክሩ ትክክል አይደለም ብለው ኢብኑ ዑሰይሚን የጻፉት አለ ካገኛችሁ ታያላችሁ طيب المهم የሚሉት ያለ ሞያቸው ገቡ ኑሐቶች ይላሉ አሳና ወተት መሰብሰብ ይጎዳላሉ እነሱ ኑሐቶች ናቸው ወይስ አጥባዎች ናቸው المهم አላቸው كلام مختصر هذا المثال የጻፉት አለ ኢብኑ ዑሰይሚን عليه رحمة الله طيب አሁን እኛ ሻሂዳችን لا تأكل السمك وتشرب اللبن ይሄ لا تأكل ያለው طلب ነው እንደቅድም ወለማ يعلم እንዳለው ነው ለልቲቃ ሳኪነን ላሚቱ በከስራ ተሐርካ ነው وتشرب ያለው بعد واو المعية بأن مضمرة تنصب متى بنصب تشرب أي معناه لا يكن منك أكل السمك بدون سابق ነው ወደ መስደር የሚዘረው ብለናል ይሄ مع شرب اللبن ማለት ነው እንግዲህ ሌላ ወተሽረቡ ወተሽረቢ ሌላ ሆነ ቦታ ላይ ኢዕራብ الفعل ይመስለኛል አልፏል የጀዝሙና የረፍዑ ደግሞ ማዕናው ሌላ ነው والطلب يشمل 7 أشياء ይሄ طلب የሚባለው 7 ነገር ያካትታል እንግዲህ ይሄ አብዛኛው የጅምሁሮችን አባባል ማለታቸው ነው ወይላ አንዳንድ አይማዎች ረጃአን ይጨምራሉ ብለናል 8 አሽያ ያካትታል ልንል አንደኛ الامر تفصيل 7 ተላለው በደል تفصيل من مجمل መጀመሪያ አምር ይገባል طلب ሲባል እሱን ያካትታል አሉ نحو زرني فاكرمك ፋይቱ እንግዲህ ሰበብያ ናት አንተ ለማላቀህ ሰውየውን ለማክበር ምኑ ሰበብ ነው ይያልን ነው መዘየሩ ማባዕዷ ሰበብ ማቀብሏ ማለት ነው ማባዕዷ ምን ይሆናል ሙሰበብ ዙር فعل الامر ነው فاكرم نصب ومت والنهي نهيንም ያካትታል كما تقدم لا تطغوا فيه فيحل لا تأكل السمك وتشرب እንዳለፈው ማለት እነዚህ ሁለቱ والدعاء دعاءንም ያካትታል አሉ مثال نحو اللهم تب علي فأتوب ቢቱብ አሁን አምር አንል አላህን ማዘዝ አይቻልም ስለዚህ ምንድነው የሚባለው ዱዓ ሐቂቃው ስናይ እንግዲህ طيب على كل فعل الامر አይባልም ይሄ فعل امر ብለው ሲያበቃ ምን ይሉታል ዱዓኢዩን ዱዓንም ያካትታል አሉ ቱብ علي فأتوب والاستفهام استفهامن يكتتال نحو هل تأتيني فأكرمك والعرض عرضن يكتتال يقترنا ነው ምን ሄደው عرض ማለት طلب الشيء بلين ورفق عرض ማለት ማግደምደም ብለው ይፈስሩልናል በአካባቢ በገጠር ማለት ነው እንደዚህ በቀስ ባለና በተረጋጋ መልኩ አንድን ሰውዬ አንድ ነገር እንዲሰራ መገፋፋትህ ምን ይባላል عرض ይባላል የዚህ ደግሞ ጠንከር ሲል ደግሞ ወደፊት ይመጣልናል ሌላ ስማል نحو الا تنزل عندنا فتصيب خيرا እንግዲህ مثال ለራሳቸው ያመጡ ነው አለዛ አብያቶች ብዙ አሉ ያው ለእክትሳር ፈልገው ይሆናል አምር ላይ ያናቁ ሲሪ አናቀም فسيح الى سليمان فنستريح ونستريح ብትል ደግሞ كانت الواو والمعيه እያሉ ያመጣሉ طيب የነህይን ከቁርአንም አምጥተዋል
على تنزل عندنا فتصيب خيرا ملحم لا أمثلة أسلفها والتحديد تحديدنم يكتتال لالو وهو طلب الشيء بعنف تحديد إن حث مبالال تحريد مبالال سدقمو تنش إزعاج قا أنكر بالا ملكو عند النجر مفلق يه تحديد بالا نحو هل اتقيت الله فيغفر لك هل لانغدي من أدوات التحديد نات الله ناتفر أموي وقسا من موعظة اللبت أبابالو لمره زندا ويونجله لمرله زندا الله ناتفر أموي سنل فيغفر في جواب التحديد نصب متايفايتو والتمنية تمني دقمو طلب الأمر المستحيل أو ما فيه عسر بلنا أسلفنا في باب إن وأخواتها تمني مالت شراش لهون ما يشيل النجر ملمن ليت الشباب يعود يوما فأخبره بما فعل المشيب طيب أو ما فيه عسر لا لا يهني يامتنا نحو ليت لي مالا فأحج منه ينقدي فقير جنزب لله سو ليت لي مالا جنزب لني بنور من يالله نو فأحج منه كذاك جنزب لحج جبت زند بتوسنا وسيل يه ليت لي مالا مستحيل أيدلم لكن فيه نوع عسرين فأحج في جواب التمني نصبا متاي فهذه 7 مع النفي المتقدم تصير 8 8 يሆናሉ አለ 8 እና 7 እና 1 ሲጨመር ማለት ነው وهي المعبر عنها بالأجوبة 8 الأجوبة 8 تبلا متجلسوا أجوبانات التسعة متبانات ليه بلنال وسيشير إلى ذلك وما بعد الفاء في هذه الأمثلة أو نالناتشو هلم لاي كفاء بها لا يالو في تأويل مصدر بدا مصدر عزرنا والو معطوف على مصدر آخر متصيد مما قبل الفاء تصيد ملالو جن أوضحوا متصيد كفايت بستفيد كالو جملة يتعدنا ويم دقمو يتقلت كهونه مصدر النازورنا بلا سابق كفايت بኋላ ያለውን በመስደር አርገን እናጥፋዋለን على ما قبل الفاء قدم እንዳልነው ነው እንግዲህ ምንድነው لا تأكل السمك وتشرب اللبن أي لا يكن منك أكل سمك እንግዲህ አክሉ የሚለውን መስደር አመጡ ከፋይቱ በፊት بلا سابق ወደ መስደር የሚያዞር የለም مع شرب اللبن وايت المعيه አርገው ፋው ቢሆን እንደዛ فشرب لبن ሊባል ነው በፋ ቢሆን ደግሞ فشرب لبن مع ያመጡት ዋዊቱ የማዓን ማዕና ስለምትይዝ ስትመጣ مع ما بعد مع ምንድነው የሚሆነው يا شباب مجرور بإضافة ይሆናል مع ساتمت واويቱ بتابو ነበረ ደግሞ ምን ይሆናል ከዋው በኋላ ያለው ይነሰባል طيب واويቱ اول معيه ከሆነች مفعول معه تبلو ወይ ደግሞ ይተዓጠፋል طيب ስለዚህ ما قبل الفاء سابق يلوم لإصلاح اللفظ والمعنى نو أو لئلا يعطف الفعل على الاسم على الفعل እንደዛ አድርገን እናጥፋለን وألحق الفراء الترجي بالتمني فراء يتسنى إمام دقمو ترجين بمن أستقتو تالالو بتمني أستقتو في جواب الترجم إن الصبال لالو وتبعه ابن مالك على ذلك ابن مالك فراء تكتلال قال ابن مالك ويجب قبوله ترجين مقبل قد يلال لمن ببال لثبوته سماعا من العرب انقدي شاهد سلال شاهد كال مقبل من يلال قد يلال نو كقراءة حفص عن عاصم بلو نحو يلال كقراءة بلو سيابك أزمولو لعلي أبلغ الأسباب السماوات فأطلع
غافر 36ኛና 37ኛ ይላል لعلي يا همان ابن لي صرحا لعلي أبلغ أسباب السماوات فأطلع بالنصب በነስብ እንግዲህ فأطلع ስለተባለ ማን ጀዋብ ላይ ነው ይያሉ ነው አሁን الفراء ابن مالك وكذلك ابنه لعل ለምንድናት ብለናል እዛ في باب إن وأن ተረጂና ተወቁዕ ኢሽፋቅ ምን እንደሆኑ እዛ ላይ ታሪፉን አሳልፈናል ስለዚህ ለተረጂ ስለሆነ لعل ጀዋብ ላይ فأطلع ተነስቦ في قراءة حفص عن عاصم ስለተሰማ ይሄንን ረድ ማድረግ አይቻልም ግዴታ ነው መቀበሉ ስለዚህ يحفظ حجة على من لم يحفظ የሚሉት አለ ስለዚህ አጅዊባ الثمانية ሳይሆን ምን ልትባል ነው አልአጅዊባ التسعة والمانعون يجعلونه جوابا للطلب الآية لا ترجي لا ينسب من ميلو سوتش ليطلبوا جواب هنا ويتنسبوا طلب الف ولا شباب الآية لا من إله يا هامان بلو من دنا ميلو ابني لي ابني ميلو من دنا طلب هذا الأمر لسه جواب هنا فأطلع እንጂ لعلي أبلغ الأسباب አይደለም ያሉ አሉ የሚከለክሉት ይሄን ይላሉ እነዛኞቹ ደግሞ ወብኒ ከሚለው የሚቀርበው አንድ አያ ላይ ያለው ተረጂው ጋር ስለሆነ ወይም ደግሞ ከዛ የሚቀርበው ይሄ لعلي ስለሆነ في جواب الترجي ነው የሚል መልስ ያቀርባሉ طيب قال وأمثلة الواو هي أمثلة الفاء واو المعيان من ملكة ደግሞ ልክ የፋኢቱን አምሲላ እንዳለ فايتون من ما رجعنا يلبهالو بتبديل الفاء بالواو هنا سالفناچو امثلاዎች ላይ እንዳለ ፋይቱ ቦታ ምን ካረግ ዋው ካመጣን የዋው አምثላ እናገኛለን አሉ እንግዲህ ፋይቱ ላይ ሁሉም ላይ ተሰምቷል ብለዋል ከተሰማ ሁሉም ላይ قياس ይሊሆን قال ابو حيان في الارتشاف الكتاب سمنه ولا احفظ النصب جاء بعد الواو في الدعاء ولا العرض ولا التحضيض ولا الرجاء አራት ነገሮች ላይ ከአረቦች ተሰምቶ አላገኘሁም ይላል الكتاب ارتشاف የሚባለው كتاب ላይ واو متى في جواب العرض وكذلك في جواب التحضيض وجواب الرجاء وكذلك في جواب الدعاء تنصبوا كعربوች አልተሰማም انما قاسه النحات على الفاء اي صوت እንጂ سمع የለም አለ فلا ينبغي أن يقدم على ذلك إلا بسمع ودزاهن ودتبالو مقبات أي قبام سمع كالتقين سمع كالا أهلا وسهلا سمع كالا أقنش الله ميل كالا من الصبيش لالنا الزهرات توچو جواب لي بعد الواو كالا تسمعوا لي بيتشا ما ساترونو ميتشا لواو وتقييد الفاء بالسببية والواو بالمعية بلان ما قيداتنا على فايتون سببية واويتون معية بلو ما قيداتشو لإخراج العاطفتين معطفتن لما وطاتنا على صريح الفعل قل سبوهنا فعل لا معطفتن النزال لما وطاتنا والمستأنفتين مستأنفة የሚያረጉ ደግሞ ጁምላውን አሉ እነሱንም ለማውጣት ፋኢቱን በሰበብያ ዋዊቱን በመዕያ የተቀየደው ለዛ ነው አሉ طيب فعልን በፊዕል ላይ እንግዲህ የሚያጥፍ ከሆነ ዋውም ሆነ ምንድነው ስሙ ፋ እዚህ ውስጥ አይገባም طيب እንግዲህ فعልን በፊዕል ማጥፍ ይቻላል طيب سمن بسم الله ما فعل صريح بفعل صريح لا يعطفوا كهنا اي نصبهم አሁን ይያልን ያለነው ሰበብያ መታጠፈው ዛሂሩ ሲታይ فعل بسم الله ሊታጠፍብን ስለመሰለ ስም በስም ላይ እንዲታጠፍ ስንል ከአፋና ከዋው በኋላ አንን እየቀደር ያረግነው የነሰብነው ለዛ ነው ስም በስም ላይ እንዲታጠፍ فعل بسم ላይ እንዳይታጠፍ فعلا صريحا بفعلا صريح ላይ ካጠፈው هذا لا يمنع الزوج طيب كذلك جملة مستأنفة ميارقوا فأنا وهم كالو النس لما وبسبق النفي أو الطلب بلندق ما يكيرنا والو فايتنا واو كبا كواونا كفاء بوهالا للنصب زندا نفينا طلب محد يهونو ما لفع اللباتشو يتبالو لإخراج نحو
زيد يأتينا فيحدثنا فيمتنع نصبه لا يتشال زيد قالك يأتينا إيه فعل مضارعنا فاعلوه على ود زيد من ملس جملة في محل الرفع لزيد خبر الزلاي فيحدثنا نو ميبالو انجي فيحدثنا አይቻልም ለምን ለነፊም ወይ ለጠለብም ጀዋብ ስላልሆነ والنفي بالمحض وتقييد النفي بالمحض نفي ደግሞ በጥሪት ያለ የተባለው ለምንድነው لإخراج النفي المنتقض بإلا የተበላሸ نفي ለማውጣት ነው نحو ما تأتينا إلا فتحدثنا አይነሰብ ምዝህላይ والنفي المطلوب بنفي السنم لما وطاتنا قالوا لإخراج النفي المطلوب بنفي نفي نبر تلي بنفي آخر نفي النفي من هنا إثباتي هنا نحو ما تزال تأتينا فتحدثنا يهزه لا من يبالم فتحدثنا أي تشالم نفي من سلالة دل ها متلو انتن سلالة دل محض دل مثبت والنفي التالي لاستفهام تقريري السنم لما وطات نوالو استفهاما تقريري قتلوا ممتع النفي لما وطات نحو علم تأتيني فأحسن إليك أتمت أما يودني إحسان اندارق اللي ستل نا مالتنا يتفلقوا أتمت مالتنا نا مالتنا يتفلقوا يا شباب ها نانو يهم استفهاما تقريري تالي هنا النفي لما وطات فيمتنع النصب فيها أي في هذه المذكورة هنا السنة شولاي نصب يكلكلال وتقييد الطلب بالفعل بصيغة الفعل بلنا لأنه أصل في ذلك طلب لا أصل إنه بلن يعني يقيدوت لمن دنه لإخراج الطلب بغيره كفعل لك هنا طلب السلماوتات فيمتنع معه النصب مع غير الفعل سواء كان باسم الفعل نحو صح فأحسن إليك بدي صح طلب نبر اسمه فعل أمر بمعنى اسكت ويكفف ملالو انكفف ملالو اكفف قال ماضي متعد بماضي ወይ ደግሞ انت ምንድነው لازمን በሙተዓዲ اكفف متعدي ነው ስለዚህ صح ደግሞ اسكت ደግሞ ምንድነው صح بمعنى اسكت ነው ይያልን ነው ሰከተ لازم ነው ከፈ ከሆነ ደግሞ ስለዚህ እንከፊፍ ባለው ይፈሰሪ እክፉፍ ባለው አሳልፈናል ወይ የሚመጣ አስማው الافعال አሁን صح ብለህ طلቡ የተገኘው በስመ الفعل ከሆነ احسنون ምን ማድረግ ነው ያለብህ ይያሉ ነው مرفع እንጂ منصب አይቻልም فاحسن اليك او بالمصدر ወይ ደግሞ طلቡ በመስደርም ከሆነ አይነሰብም نحو سقيا فيرويك سقيا ማለት እንግዲህ ጠጣ መጠጣትን ጠጣ فيرويك አይባልም فيرويك برف እንግዲህ رفع مقدرة ነው ያው ላይ ለእስትثقال لا تظهر الضم او بلفظ الخبر ወይ ደግሞ طلቡ የተገኘው በምን ሆነ بجملة خبرية ስናያት ለፍዟ ሲታይ ምንድን ነበር ያጀባ خبري ነው ግን የተፈለገው ምን ሆነ ማዕናው ኢንሻ ነው طلب ነው የተፈለገው እዚህም ላይ አይነሰብም بلفظ الجر الى لኛ ጀር ሳይሆን خبر ነው የሚባለው የጂሚቱን ነጥብ እንግዲህ ወደ ኋላ አንሸራቶ بين الجيم والراء باء تصفو لباو نقط يدرجال لجيمو እሳቸው ጅምላ አረጋግጥ ደግሞ ኻ ይደረጋል نحو حسبك حديث فينام الناس እንግዲህ حسب مبتدا ነው حديث خبر ነው ይሄ ምን ማለት ነው አሁን ስናየው ንግግር ይበቃሃል ማለት ነበር خبر ነበር ጅምላው حسب مبتدا ነው ይያልን حديث ምንድን ነበር خبر ነው ጅምላው ምንድነው ዛሂሩን ስናየው خبر ነው ግን የተፈለገበት ምንድነው ዝም በል ማለት ነው حسبك حديث ማለት ወሬው ይበቃሃል ጸጥ በል طلبوا በምን ተገኘ بجمله خبريه
ስለዚህ ጁምላው ዛሂሩ ኸበርይ ስለሆነ ማዕና እንኳን ጠለብይ ቢሆን አይነሰብም ፈየናሙ ነው የሚባለው እንጂ ፈየናመ አይባልም። እስኩት ብለህ በነበረስ እስኩት ካልክ ፈየናሙ ነው የሚባለው ፈየናመ ነው የሚባለው አይደል? اترك الحديث بتل مثال فينام الناس ነው የሚባል فينام جواب الطلب ስለሚሆን በፊዕል ሆነ طلب ላይ جواب ስለመጣ اسكت واترك الحديث فينام الناس. طيب جوازم سأطوى الذين نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم. صلى الله وسلم وبارك على نبينا محمد.